ربال شو ماهي رمضان استشي مي دعا کرن چاني دربار کرخنا سانن گنهن مغفرت پنن دربار کرخنا سانن سغائر و قبائرن گنهن مغفرت بنخنا سانن گنهن مغفرت کرن وول کرخنا سانن لکتن تو بڑن گنهن مغفرت پنن دربار اشی سٹا گنا گمیت اشی سٹا نوتوانا مي چاني دربار ربا کرخنا سانن گنهن مغفرت پنن دربار اشی پنن مازی ون نظری اچھی سیاہی اچھی انگوٹ اچھی سیاہی اچھی نافرمانی اچھی روگردنی یود نظریوان مگر ربا چانی مغفرت خزانش وسیع چانی مغفرت خزانش بڑی بنخناس مغفرت کرن وول کرخنا یتنیر نبروہی سان ان گنہن مغفرت پنی دربار آمین یا رب العالمین. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها ألا وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. يقول الله تبارك وتعالى في محكم تنزيل بعد أعوذ بالله من الشيطان الرجيم وإذا سألك عبادي عني فإني قريب أجيب دعوة الداعي إذا دعان فليستجيبوا لي وليؤمنوا بي لعلهم يرشدون. وقال النبي عليه الصلاة والسلام إذا سأل أحدكم فليكثر فإنما يسأل ربه، أو كما قال عليه الصلاة والسلام رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم انصر جيوش المسلمين نصرا عزيزا.
اللهم ارحمنا ولا تسلط علينا من لا يرحمنا، اللهم اكفنا بحلالك عن حرامك واغننا بفضلك عمن سواك، اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى، اللهم إنا نعوذ بك من علم لا ينفع ومن قلب لا يخشع ومن دعوة لا يستجاب لها، اللهم اجعل القرآن العظيم ربيع قلوبنا ونور أبصارنا وشفاء صدورنا وجلاء أحزاننا وذهاب همومنا وغمومنا، رب ارحمهما كما ربياني صغيرا، واغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات، إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين. آمين يا رب العالمين. ابتدا سندر سری تعریف تحمید شکر و صفات بزرگی برتری کائنات کے وحدہ لا شریک رب العالمین اسکن، بیش بہ درود و سلام، درود و عظمت، درود و برکات سید الاولین والآخرین، امام المتقین والموحدین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ہنکن. حمد و ثنا تو درود و سلام پت اللہ تعالی سن فضل سارنی پر شامل حال کیم ربن پنس عبادت سندر اک عظیم عبادت دس قرار سگو دعا انسان شو امس شو واریہن مواقع پہ پیون واریہن چیزن ہن ضرورت واریہ مسائل چھ درپیش آسان وتھو کھولت رب کائنات یل تو تہ مسائل آسنو تو ایزو یون میانے دربار یل مسائب آسن میانے دربار ایزو یون یل مشکلات آسن میانے دربار ایزو یوان ہر کن مسئلہ شو حل میانے دربار ہر کن مصیبت شو حل میانے دربار ہر کا مشکل دور گسن وول چھو میانے دربار مگر شرط چھو یل دعا کر انسان یل رب سن دربار دعا مانگے یل ربس بن زار پار کرن وول اللہ تعالی شو بنان عطا کرن وول اور دعا شو اللہ تعالی حس پسند دعا کرن وول چھو پسند اللہ تعالی ہس یس دعا کرن وول چھو سوتی چھو پسند ربس اور یس یہ دعا کرے سوتی چھو پسند اللہ تعالی ہس یلس وچھو عباداتن ہند معاملہ ونو اس عباداتن پٹھ کرو کا تت فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہاو فرمو الدعاء هو العباده دوہی شو اصل عبادت دوہی شو اصل عبادت یلی دعا آو اصل عبادت دن قرار تیر گئی سے سار نی پاتا آسن کی اد دوہا سوید کوتا گستو ہم تمہیں وہ رشتہ آسن جوڑے تیر کوتا دعا گئی سے سکار رب سن دربار حتا کہ اللہ تعالیٰ شو اور ای کرم سالو اور ای کرم زار پار ولیو منگیو بشیسو تا یاتا کرن بول بشیس تو مجھ حال بوزن بول بشیس تو مجھ مشکلات دور کرن بول بشیس تو مجھ مسائب دور کرن بول بشیس تو مجھ ہم تا غم دور کرن بول سچو عظیم ذات امیسی شن کام مشکل کہ سانی ہم تا غم سانی پریشانی سانی مسائل تیمن مسائلن کرے حال رب کائنات شن کام کام کہ رب سن ذات شبسی اور رب سن خزان شبسی ایم پچھو شخص یشو دمان ای بازا کرها و این دعا مگر مسائل شواریا مشکلات شواریا ایم شو باسان پانی جو شاید خبر ایم دعا سوید گچا اکی شو کفر دعا ویجی اکیس انسان سود یوس اکید گچا آسون سو گس پخ یقین آسون کی بیوس دعا مگام چوس یچو می عطا کرن وول ربی کائنا یہ کرنی روب آتا یہ گس مسمم ارادہ آسون اف پیٹ گس کانفیڈنس اکیس انسان اس آسن انسان انسان گس یقین تو پاس آسن اکیس انسان اس دعا کرنے ویس کی میں عطا کرن وہ رب کائنات میں کہہ رہی عطا رب العالمین اور دو حق پاور کیا شو دو حق پاور کیا شو تو دو حق طاقت کیا شو بیان کر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمک لا يرد القضاء الا الدعاء
تقديرس حكمت كهن تي چيز بدلائر بغير دعا يعني يس فصل ربي قائناتن كور تات فصل سحيك اكوي چيز بدلائر سكو دعا اگر چا متعلق شو كان فصل آمد کرن چا متعلق شو ربي قائناتن كان فصل كورن سمان جهز دعا ربا نپت بن رحم کرن وو سو فصل بدلائي ربي قائنات اور سبب بني الدعا سبب بين دعا تقدير اس بدلائي اكوئي چيز سبو دعا بين کہا نبی حکن تقدير اس بدلائي کہا رسول حکن تقدير اس بدلائي کہا ولی حکن اللہ تعالیٰ سنجد فاصل اس بدلائي کہا دنیا ہی شجتی حکن اللہ تعالیٰ سنجد فاصل اس بدلائي رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو الا دعا دعا شو اللہ تعالیٰ سنجد فاصل اس بدلائي يقول أخ دوئم ولا يزيد في العمر إلا البر اگر توي وحسان شو پن عمر اندر پن زندگي اندر پن زندگي بڑاوين توانج عمر دس برقت غسين ساگس واي كي چيز سوئي ساگس نو بینکس پیٹ غسن سوئي كي ساگس نو اور يور کرن سوئي كي ساگس نو جم کرن سوئي كي ساگر دس نو ورزش کرن سوئي كي بلکہ عمر شو برکت کرن پروردگار صرف تو صرف یل انسان نیکی کرن وول بانی یل رت عمل کرن وول بانی انجی عمر شو برکت کرن ذات ذل جلال حضرت اللہ جل شانہ جل ذکر یگو گورن پاور دویم پاور دویم پاور شو یہ کہ دعا شو ناممکن اس ممکن بناوا دعا شو ناممکن اس ممکن بناوان تو دبی دلیل مولوی صاحب دلیل چھے زکریا علیہ الصلوۃ والسلام بجرن چھ نال ولمت خاندارین تہ چھ بزرگ اور بزرگ آسن سوچ سوچ چھ خاندارین بانچ یم بے اولاد چھ تم تھون خیا اولاد میلون دان لیون سوچ واللہ اولاد میلون تاویز نال تراون سوچ واللہ اولاد میلون میچ کھل ان سوچ واللہ اولاد میلون کانس پیرس تو فقیرس نش گس نسوج واللہ بوجو اولاد کس پوٹ میول انبیاء کرام علیہ السلام یہ مسا سارو خود بڑھ پیر انبیاء کرام علیہ السلام یہ مسا اولیاء کرام نحن چا سردار اولیاء کرام چا یہاں دکھوت ہوئے اور نا امچا انبیاء کرام علیہ السلام یلی زکریہ علیہ السلام وچ مريم عليه الصلاة والسلام أمس وشون ميو خال فروتز يتي عندر أت عندر صاو وزكريا يتي زكريا دراو صاوت محراب صندر أجوشون ميو أجوشون خال أجوشون فروتز بس قال يا مريم أنا لك هذا سوال کر زکریا علیہ الصلوۃ والسلام ویسے مریم علیہ السلام میمن تاز نہیں موسمی شنی من میون ہون میمن تاز نہیں موسمی شنی من فلن ہون یم فل کت آئی یم فل کت آئی چنس خدمت صدر فرمون قالت ہوا من عند اللہ اے میں سوال کرن والی زکریا علیہ الصلوۃ والسلام يمشي من سوزن وول ذات ذو الجلال حضرت الله تمس رب سن تعرف تدون مريم عليها السلام فرمون إن الله يرزق من يشاء بغير حساب بيشك شو رب تمس سن تعرف شي تمس رب سن يه سوشی رزق کرنا تا بغیر حساب تم سن رزق خزان شواریا بڑھ تم سن رزق خزان شواریا بڑھ سوشی رزق کرن بے انتہا تا رب کرن بیان دمن زکریا علیہ الصلوۃ والسلام یتھی وچ امس شو بنا موسم بغیر موسم پھل میلوم کوشر پٹ ون ب وند سندر ش تاز میو میلے مت وند سندر ش تاز چونٹ کی کائی چی شو رب عطا کرن وول یلی بغیر موسم مریم علیہ الصلوۃ والسلام خل کرن وول بنیو عطا کرن وول پروردگار میکازی دین تیل اولاد
رب كرم بيان هنالك دعا زكريا ربا عم بدلوك دعا كرم زكريا عليه الصلاة والسلام فرمقال ربي هب لي من لدنك ذرية طيبة ايمن رب ترخنا من اولاد تفن دربار مگر اولاد صالح بی اولادو یل دعا شو مگر رب سندر بار رب سجو زار پار کرن ربا اولاد یل دختل دیزی اولاد صالح اولاد یل دختل دیزی صالح اولاد زکریا علیہ الصلات والسلام کو یہ دعا میں کر جس صالح اولاد میں جت صالح اولاد انک سمیع الدعاء تشوف ستا زاد دعا بوزن وال رب بچ سن پن کمزوری پنس گجرس وچان بچ سن پن خاندار نی کن وچن مین خاندار انچ بانج بچ سن پن کمزوری کن وچان بے جای کرن بیان ربا مے گئی اڑج کمزور مے گو مسفید مے رود نڑجن پٹ ماز ات کمزوری کن شنو وچان زکریا علیہ الصلوۃ والسلام بلکہ وشان کا رب سندس قدرت اس رب سندس طاقت اس کن ہائی من کسی مسلمان رب سن طاقت مشا رب سن قدرت مشا ام سند اقل نئی پرداش یا نئی گشا دان لیونے یا نئی گشا استانن پیٹ یا نئی گشا قبرن پیٹ یا نئی گشا پجارن نش یا نئی گشا یمن پیرن تو فقیرن نش کاشا دو چشمو پیٹ یہ پرداش تو تلیت یس پرد تو دوست علمت انبیاء کرام علیہم الصلاة والسلام کیا کرن بیان انک سمیع الدعاء ربا تشک دعا بوزن ہو تشک سٹا زیاد دعا بوزن ہو فنادته الملائکت وهو قائم يصلي في المحراب سوز فرشت رب کائنات فنادته الملائکت وهو قائم يصلي في المحراب محراب صدر شمسات نماز برن زكريا عليه الصلاة والسلام يعني مسلمانو يلي دعا اسمو کرن مسجد جو کرن منتخب دعا خطر ان پتا جو مسجد اندر دعا کرن رب سندر بار يشو قبولیت کیو اسباب اندر سبب شو قبولیت کیو اسباب ہوندا مسجد اندر جو منگان تنہی اندر اللہ تعالی ربا چھو بوڑ تو تھوڑ مے چھ پانن کمزوری مے چھ پانن نوت مانی مے چھ پانن لاچاری مے چھ پانن تنگ دستی مے چھ پانن اوب مے چھ پانن بنا مے چھ پانن ماضی وان نظر مگر چون رحمت چھو سیوری ربن سوز فرشت رسے زکریا علیہ الصلاۃ والسلام ام سات نماز اس پرن زکریا علیہ الصلاۃ والسلام فرمون سن اللہ یبشرک بیحیا مصدقا بکلمات من اللہ وسیدا وحصورا ونبیا من الصالحین مفهوم اگر بیان کر ہمیں آئے کریم بس آپ دمائی اولاد مگر اولاد سویت سویت ناو چی کری امس پرور دے گا سبحان پاپر کیا شو اڑیجو شو کمزور بجر شو خانداری انچو بانج گرواج انچو بانج مگر اس کے باوجود چو سونا رب کائنات چکر تت خوڑ دعا دوحس کری قبولیت آتا پروردگار والا اولاد تکریتا پروردگار اولاد سوچ سوچی ونم رب کائنات والا چکری امس اولاد سنا اوپانی ذات زلجلال حضرت اللہ جل شان اللہ شد دوہ پاور ناممکن اس ممکن بناوا اگر ام کریاو یور دبون قال انا یکون لی غلام وقد بلغنی الکبر وامرأتی عاقر ربا میکد پوٹ زی اولاد میکد پوٹ میلی اولاد بیشوس بزرگ بیش مین خاندارین بانج وہ پانن عذر کرن پیش رب سندروا میں خاندارین چ بانج
بس كمزور بس نوتوان بس بزرگی ہندس حالتس اندر مے نے اڈجن پٹھ ماز رودمت مے شو مس سفید گومت مگر ربن فرموس قال كذلك الله يفعل ما يشاء قال كذلك الله يفعل ما يشاء اے زكريا عليه الصلاة والسلام يوس ربي كائنات تبنيو يوس ربي كائنات تبني لهذا چون اسم مقدر صدر قر اولاد پروردگارن چشو سميلن و رب كرخنا بي اولادنا اولاد عطا كرخنا اولاد صالح عطا امين يا رب العالمين توي كران عربي شعير بين دبن يا من ذاك عليه الرزق دونك المحرام اي رزق سارن وال اي سوال كرن وال سوال شي واريا مسجد كر منتخب مسجد اندر روز مسجد اندر مانگ كاز مسجد شي قبوليت و سبب مسجد اندر شي قبول كرن دعا پروردگار ربا كرخنا سن دعا تي قبول كرخنا سن حاجات تي روا كرخنا سن مشكلات تي دور امين يا رب العالمين دوم پاور کیا شو دعاس سو گو یہ کہ اگر لا علاج بیمار آس دنیا سے دیوان لا علاج کرا ڈاکٹر سے دیوان لا علاج کرا ربا یم لا علاج دی دنیا ہن قرار پروردگار کر ہکنا سے پن دربار میں علاج کر ہکنا شفا یہ کوئی ملا دا کر ہکنا شفا یہ اجل عطا یم لا علاج شو رب سن دربار چن یم لا علاج بیمارن تی شو شفا سوزن بول ذات ذل جلال حضرت اللہ جل شانہ جل ذکرہ ایوب علیہ الصلوۃ والسلام ایوب علیہ الصلوۃ والسلام یلیم بیمار گئی انہی دوہن کرنا اثر طبیب گئی ناکام ڈاکٹر گئی ناکام دود شو انتہائی زیادہ محلن کڑ نیبر یوت شو دود چاہتے میں اگر دود کر اس کتن جائن گا سو میں پھل اس کے آئے زان تحویز اس کے آئے زان مگر یہ ایوب علیہ السلام یہ محلن کڑ نیبر بدن سوت مشو مگر شرک کرن در دربار حضرت اللہ دعا رود کرا یلی انتہا کر دو ام پت کرن دعا رب سن دربار دون و ایوب اذ نادا ربہ ربن کر تذکر یہ دعا یہ دعا کھتی تا پسند رب کائنات رب العالمین کر نقل یہ دعا کا سندر ان عظیم کتاب قرآن مجید سندر دون اذ نادا ربہ ان رب العالمين اسناد دوتون بمار اسر مريض اسر انی مسنی الضر وانت ارحم الراحمین سبحان اللہ یہ دوکوئی آداب چنا ایوان مالا خوز نظر تھاو واللہ نے دعا شکو بھول کرن بار بار نس ربا تکلیفن چون تھاف تھاف کرنا یون نس میں سوز شفا میں کر دور یہ تکلیف نش میں کر آزاد یہ تکلیف نش مجھے دعا کتھوئی ٹھاو مانگنا لیکن انی مسنی الضر ربا تکلیف نے شو تھاف کرنا دے دے شو تھاف کرنا میں شو من تکلیف ہے وہ تو ازا ہے وہ تو و انت ارحم الراحم ربا تو شو رحم کرن ہو الین اندر سارے کو سہا زاد رحم کرن ربا پزی شو سے رحم کرن ول کرکنا اسانن حالن کٹ رحم کرکنا اسانن حالن کٹ رحم اے رحم کرن والے رب کرکنا اسانن حالن کٹ رحم آمين يا رب العالمين دون أني مسني الضر وأنت أرحم الراحمين أيمن يا رب تكليف قوم تفكران دوت قوم تفكران تكليف قوت مگر تشوف أرحم الراحمين تشوف رحم كارن والن هذا سر خود جاد رحم فاستجبنا له فاستجبنا له فاستجبنا له ونجيناه من الغم وكذلك ننجي المؤمنين اللہ تعالیٰ کر دعا قبول اور ام پت ام سن سری ہم تو غم کر دور ذات ذل جلال حضرت اللہ گو یلی لا علاج بیمار اس بیمار گسن والو دوہ سی یوت پیٹھ متھیو تے نظر یم بیمار آسن مریض آسن تم تھین ہاسپٹل سی یوت پیٹھ نظر تم تھین اعتقاد ڈاکٹر اس پیٹھ اے شاید چھن یہ ڈاکٹر ون بس امی شو تیوتا عقید آسن بڑھو ڈاکٹر اس پیٹھ اللہ تعالیٰ شما شرف گسان یہ شو شرک اس اندر مبتلا گسان
ٹھیک شو ڈاکٹر شو کان قابل ڈاکٹر شو کان سینئر ڈاکٹر شو ایکسپیرینس شو کان ڈاکٹر ٹھیک مگر شفا سوزن بول شو رب کائنات یو تام رب سن ویسن آسی تو تام میل شفا لہذا دوا کھے ڈاکٹر از گس مگر ام پت از رب زار پار کرن رب ون سوزن شفا سن شیخ شفا سوزن بول سوارو شو نہ کہیں تے شفا سوزن اور ربس ورا چھو دی بول شفا سوزن بول چا کہیں چھن شفا سوزن باقی گو پس میچ فائلن گسو ہے ازان سچ پت الگ مس سو شو شرک اسن دار یوا یہ دو امپاور دو ہاس ترے امپاور یوز دو ہاس شو اس مختصر کر بیان سو گو یہ دو تے ہاس کے بڑے مشکل اس مصیبت اس اندر اسن فیسے تے انسان اگر دعا کرے ان مصیبت تل کڑے آزاد ذات ذل جلال حضرت اللہ اگر دعا کرے مصائب تل کڑے آزاد پروردگار مشکل اسن خبر کوتا پریشانی اسن خبر کوتا یہ تا پریشانی کی چھاس یہ تا یونس علیہ الصلوۃ والسلام اس یہ نہ گاڑی ہند شک مس اندر ہو سائنا شو منان ون کیا سمس گاڑی شو اندر کیوتا ٹیمپریچر آسان ٹیمپریچر آسان امس گاڑی شو اندر کیتا گرمی آسان اگر اس اندر ششتر تھاو سوچ پی گلے اگر امس لیڈ اندر ششتر تھاو سوتی پیگلے مگر کس پوٹ رود یونس علیہ الصلوۃ والسلام یہ سو قرآن دپا من کا کہانی کا واقع شو بادل مگر یہ سو قرآن اتے امس صحیح سلامت تھاون وول کس رب کائنات امس صحیح سلامت تھاون واجن ذات سو ذات ذل جلال حضرت اللہ جل شانہ جل ذکر تم پتہ اکسیجن سو کا جاؤ اتھوس یوڑا اندر شو یونس علیہ الصلوۃ والسلام تم پتہ چھ سمندر کس تے کس تا اور ام پتہ شو اوور تے اکسیجن امس واتنا ون پرور دیا رب کرن بیان فنا دا فی الظلمات انی گٹ اندر جتنا یونس علیہ الصلوۃ والسلام انی گٹ اندر جتنا تمو اندر انی گٹ انی گٹ اتنصور جمع لفظ استعمال اللہ تعالی ظلمات گئی انی گٹ ترے انی گٹ کرن بیان مفسرین کرام اخ انی گٹ گئی یڑ ہن انی گٹ یت اندر یو وس اچو سا گاش اچو سا پاور اور واچا آفتاب دویم انی گٹ گئی سمندر انی گٹ کسن انی گٹ اندر دون انی گٹ اندر ان پت گئی تریم انی گٹ روز ہن انی گٹ یعنی ترین انی گٹن اندر اس فسس اس یونس علیہ الصلوۃ والسلام مگر رب از جو سننا دب نس اللہ الہ الا انت سبحانک انی کنت من الظالمین بڑ کرن توحید او کے قرار رب چور ان کن چ معبود حقیقی بچ سیمن انی گٹن اندر تین دیوان یم انی گٹن اندر تی چھ ست سوئی جانن پرن معبود حقیقی کہن تی چھم یم انی گٹن اندر نبر کرن مول بغیر حضرت اللہ الہ الا انت سبحانک ای میں رب تی چھ منزت پاک انی کنت من الظالمین بوئی چھو ظالم اندر می کور غلط بوئی چھو گمراہ نہ ہوں ذو باللہ بوئی چھو ظالم اندر می کور ظلم کو سنا یونس علیہ الصلوۃ والسلام لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین جون ذات وحدہ لا شریک سچک معبود حقیقی سچک پاک و منزہ صاف پاک چورو یہ کم نیم و انی گٹے و درکو انتی نبر کرد انی کنت من الظالمین بویش الظالم و در مگر ربن جو جواب فست جبنا لہو دعا کر اس کو بول ذات ذل جلال حضرت اللہ مگنو کا آٹ تی گیس نا آسو مگن تی گیس تاگو آنا سے اسچو دعا کرن آسو مگن ہی تاگا گیس مگن تی تس مگا یونس علیہ الصلوۃ والسلام ایمون یو تی دبن لا الہ الا انت سبحانک
لا إله إلا أنت سبحانك كو انت شوين ما بودي حقيقي ايماني رب تورائي سشوك باقت منزاه إني كنت من الظالمين بشي اعتراف كرن بشو ظلم ودر اعتراف يوت فرون تعزودي بخشسيمو عن قطع ودر ذات ذو الجلال حضرت الله رب كان بيان ونجيناه من الغم مغر الله تعالى كان بيان وكذلك ننجي المؤمنين مؤمن يمتعشن اني قتنا در فسن تمو قتمن قدي يتعي پوش تمو اني قتن ودر ذات ذو الجلال حضرت الله قيام تسام يمت مؤمن اني قتن اندر آشن تمن قدي يموي اني قتن اندر عقل سبو ذات ذو الجلال حضرت الله استشواري هن اني قتن اندر فسن ربا كارخنا عشت اني قتن اندر آزاد قرخنا عشت اني قتن اندر دور آمين يا رب العالمين اشتمن غوث تبوز غدا آسي صدا بوزم كريما ربا اشي بيچوني امچان چاني دربار اشي غدا گرام چاني دربار اشي مگن غدا آسي صدا بوزم كريما مدا سوزم خدا وندر هي ما دي مچاني برات سايل چس برس تل اشين كوش چس برات بي ربا اشي عم چن سي برس تل كرخنا اسون حاجات روا كرخنا سون مشكلات دور كرخنا سون مصايب دور كرخنا سون مصايل حل دبز مچاني برات سايل چس برس تل جتندا گندوا مشکل کرم حل جتندا گندوا مشکل کرم حل ربا کوئی آسن یت مسجد اندر تے ہر بن بیمار مردن اندر مسکرات اندر کوئی آسن بیمار او ولیمی ربا کرخنا اسن شفا کرخنا شفا کرخنا شفا یہ کامل عطا شفا یہ اجل عطا چور شون کا شفا کرن وہ ربا کر اس شفا یہ کامل عطا تب دیتم دا گندوا مشکل کرم حل بے کیا مانگو تب شمالا مال دریا رہا متو پور شمالا مال دریا رہا متو پور سکر زم از کرم مرحوم مغفور سکر جم از کرم مغفور مرحوم ربا شماه رمضان استشی می دعا کرن چانی دربار کرخنا سنن گنہن مغفرت پنی دربار کرخنا سنن سغائن و قبائرن گنہن مغفرت بنخنا سنن گنہن مغفرت کرن وول کرخنا سنن لکن تو بڑن گنہن مغفرت پنی دربار اشی سٹھا گنا گمی اشی سٹھا نو توانا می چانی دربار ربا کرخنا سنن گنہن مغفرت پنی دربار اشی پنن مازی ون نظری اچھی سیاہی اچھی آنی بٹ اچھی سیاہی اچھی نا فرمانی اچھی رو گردنی یوت نظری وان مگر ربا چانی مغفرت خزانش وسیع چانی مغفرت خزانش بڑی بنخناس مغفرت کرن وول کرخنا یتنی ارن بروحی سانن گنہن مغفرت پنی دربار آمین یا رب العالمین یہ بیا دو پاور سبو یہ کو تحت بڑ مشکل اشن اللہ تعالی شتن اس مشکل تل آزاد مگر یہ دعا کرن مول بانی یہ رب سین دربار منگن مول بانی
اور ابیا اخسی جس سال اخری نقط یاد سگو یکی اگر انسان منگی الله تعالی است رب خوش گسان اگر نہ منگس ناخوش شو گسان ناراض شو گسان وشو بندس معبود اس فرق سبحان الله الله تعالی است اگر نہ منگو سوچو ناراض گسان اگر منگوس خوش گسان اگر بندس منگو یشو ناراض گسان اگر نہ منگوس خوش شو گسان اگر انسان اگر بازی اس گسو کو استش محتاج پروردگار کا سکھ نہ سار نہیں ہوتا جی کا سکھ نہ سار نہیں اس غریبی کا سکھ نہ سار نہیں اس تنگ دستی پروردگار یم پن مجبور حال کر پن نی دیر سی رب کر پن نی دیر سی متھو محتاج کس ما کرو کہ من پن نی بندن نی ذلیل ایم چی ذلیل کرن والله من مسیح سائل ایم چی ذلیل کرن یمن محتاج ایم چی تباہ برباد کرن یہود عزت یمن مسائل یمن محتاجن تو مسائل والے پروردگار کر نہ سار نہیں پن نی دیر سی آمین یا رب العالمین رب سن دار شو صدر یوتا مانگی ہس توتا کری عطا بے گس خوش یوتا دور گس یوتا نہ مانگی ہس توتا شی ناراض فرما بندس معبود اس فرما رسول رحمت صلی اللہ علیہ وسلم حکم بیا فرمو کہ اذا سال احدکم فل یکثر یہ تو اندر مانگی کہ رب اس کہے جو مانگن سٹا اتنا کام ہوسیو مانگا اتنا کام ہوسیو مانگا یہ اگر کس بندس نہیں شو گسن لمٹس من شو سارا نہ تو میں اس دوسرا پیسا مہس کرن بچی عید مہس بہس محتاج بہس غریب مین بچس کرن عید بہس انا پلو اج دت روپیہ ساس کرتو میں مدد ٹرسٹس پہ ہن ہتھس میں کہتو روپیہ دس ساس مدد ایم پر ٹرسٹ وے تو کیا چھ کرن اللہ تعالی چھ تو شو امیک امانت دار بنن مت رب کائنات اتنا گمن تہ تکبر کر یمن سائلن اج بے عزتی اسو کرن اللہ تعالی سن خوف سوزو یشونو تای پانون ما یشو تای رب نگہبان بناون اخ کوئی باگر ہوئی ہوئی بس باقی آپ کا کوئی اختیار نہیں ہے کہ آپ کسی کو ڈانٹیں گے کوئی اختیار نہیں ہے یہ سامی زوٹھا شامت بناون سو کا روب کسی سائلس نہیں کوئی اجازت نہیں ہے گناہ شکران جابر شک ظالم شکر رب سندر رب یمن مانگاو اس یمن شایس لمتس مز مانگا مگر یہ مانگو نا اس رب سندر بار اج فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو فل یکثر المنزی سکا المنزی زیاد المنزی بے انتہاشا تو بے انتہا اتنا کام مانگا کیازی فانما یسأل ربہ کیازی کہ تعشق مگان پنے سو ربس اور تم سو رب سین خزان چھ واریا تم سو رب سین خزان چھ واریا بڑ تم سو رب سین خزان چھ واریا وسی کم چھ بے اولاد کو چھ بے اولاد منگل ربس کچھ کرے سن اولاد آتا آزمائیو کچھ رزق دس پریشان منگیو ربس پڑھیو نماز تن پت کریو اللہ تعالی ہزار پار وشو کت پٹ کریو رزق آتا رب کائنات واد چھو ربس مگر تو شو اسی تیمو واتو رزق کران تلاش من وطن اندر نے رزق شو اسی تیمو وطن اندر کران تلاش اور منگیو ربس رب شو عطا کرن ولی شو سوری کائنات ربن بنو اور یہ کیسا یتن در شتی شو ربن بنو تو شو رب سوزان وانی نے سٹم سے ڈائریکٹ تم سے ربس مانگاو سکوتا کرے ساتھ مگر شرط شو یہ نس مانگن وہ لے بنو انشاءاللہ نیکسٹ جمعہ سندر کرو اد بہن بیان اللہ تعالی سمگو رب العالمین دین دعا کرنو توفیق تن پت کر انسان دعا قبول رب سن دعا کر قبول امین یا رب العالمین بارک اللہ لنا ولکم فی القران العظیم ونحن علی ذلك من الشاهدین والشاکرین والحمد لله رب العالمین